لي الله من صاحب ما تحتاج تختفى، ومن ناس صحبتهم مصالح ومنفعه، ومن ناكر المعروف والجمل والوفا، ومن ذي صداقتهم سوالف وزوبعه. قال لي الله من صاحب ما تحتاجتها اختفى، لي الله من صاحب ما تحتاجتها اختفى، ومن ناس صحبتهم مصالح ومنفعه، ومن ناكر المعروف والجمل والوفاء، ومن ذي صداقتهم سوالف وزوبعه، ومن ذي يعذر ساعة الضيق بالجفا، ومن ذي يضيقها وعادي في السعه، ومن ذي يخاويني ويطعن في القفا، ومن ذي يخادعني وانا قط مخدعه، ومن كل من نوره في الضيق انطفى، ومن كل متردي وخايب وفجعه، ومن قلب حاقد طول عمره ولا صفا، ومن ذي يدور طيحتي كل مرفعه. الله أكبر. قالوا من قلب حاقد طول عمره ولا صفا، ومن ذي يدور طيحتي كل مرفعه، ومن ذي نسى جملي متى مني اكتفى، ومن شخص عمره ما قطع فيه قاطعه، ومن شخص لا حجه يرضيه ما عفا، ومن شخص لا جا الحق ليده يضيعه. لي الله منهم منزل البرد والدفاء، لي الله ذي يغفر لعبده ويسمعه، لي الله ذي يغفر لعبده ويسمعه. وسلامتكم.